بلوچستان کے شہر تربت کے نوجوان بالاچ بلوچ کی مبینہ حراستی قتل اور تربت سمیت بلوچستان میں سی ٹی ڈی کی فیک انکاؤنٹر کارروائیوں کے خلاف تربت چوک پر دھرنا تیسرے روز بھی جاری ہے۔ دوسرے روز صبح بلوچ فار مسنگ پرسنز کے وائس چیئرمین ماما قدیر بلوچ اور بلوچ وومن فورم کے رکن ڈاکٹر شیلی بلوچ کوئٹہ سے تربت پہنچ کر دھرنے سے خطاب کیا۔ پھر صبح 10 بجے شہید بالاچ بلوچ کے مبینہ حراستی قتل کے خلاف دھرنا گاہ سے سیشن کورٹ تک ریلی نکالی گئی۔ ریلی میں سینکڑوں خواتین، بچوں سمیت ہزاروں افراد شریک تھے۔ اس موقع پر ڈاکٹر شیلی بلوچ اور ماما قدیر بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ ہزارانی ریلی در رفتہ، آتا نوں سیشن کورٹ ءِ دیما انتظار ایں، سیشن کورٹ فیصلہ کنگا ایں، فیصلہ وتی سنائینی، پدا ما چاراں کہ چے فیصلے۔ اگر مئے حقا بو چیزے، گڑا ما وتی چے براں، اگر نہ بو، مئے احتجاج جاری ایں۔ اور اے مرچی نہ، اے وڑیں لاش ہمارا 20,000 ملتا۔ ما وت اسپتال، سول اسپتال، ہمیں لاپتہ افراداں فیک انکاؤنٹر کہ جتگ اَنت، ما وت ایشاں چست کتا و برتا و لواحقیناں داتا و سر کتا۔ تو مرچی ما ہمے وجہ کراچی اچ شال ءَ ما تربت آتاں، تو اے مسئلہ باید پرامن طریقہ حل بہ بی۔ اگر نہ بو، گڑا ما ننداں وتی لائحہ عمل ءَ دیما تیار کناں کہ ہمارا دیما چی کریں۔ یا نہیں، اے وڑیں ما باز کیس ہمے کرا ہستے، اے انٹرنیشنل لیول ءَ ما ایشانی رپورٹ دیم داتگ آں۔ ایمنسٹی انٹرنیشنل، اقوام متحدہ یا انسانی حقوق کے ادارہ ہاں، ایشین ہیومن واچ ءَ وغیرہ۔ تو نوں گوستگیں سال ءَ ہمے فیک انکاؤنٹر کہ ہستے، زیارت ءَ ہفت مردم جتاں۔ تو ما شتاں ریلی مظاہرہ کتاں، گڑا گورنمنٹ سرت، اسلام آباد ءَ چہ یک ٹیمے دیم دات، پدا ہم تسلی بخش ءَ منا جوابے دا، گڑا ما پاد آتاں کہ ایف I R ہم درج کنی اور ایشانی خلاف ہم کارروائی ہم کنی۔ گڑا ما گوشاں چلو ٹھیک ہے۔ بچار مروچی وھدے کہ سی ٹی ڈی جنگ ءَ انت، ہمے بالاچ ایں، بالاچ ءَ 29 اکتوبر ءَ چست کنت، 29 اکتوبر ءَ پد آئی ءِ کیس اوں درج کنگ بیت، آئی ءِ کیس اوں دیگ بیت، آئی ءِ وکیل جاڑین دشتی واضح طور ءَ گپ ءَ جنگ ءَ انت، پورا ڈسکس کنگ ءَ انت کہ آئی ءِ کیس چون بوتا۔ آ کیس ءِ درج کنگ ءِ باوجود آ عدالت ءَ پیش اوں کنگ بیت، آ عدالت ءَ کہ پیش کنگ بیت، جسمانی ریمانڈ دیگ بیت۔ پاکستان ءِ لو نہ، ہرچ لو ءِ مطابق ما بچاریں، وھدے کہ یک مردمے فزیکل ریمانڈ ءَ وھدے کہ دیگ بیت، گڑا اود ءِ پولیس ءَ، اود ءِ ہما کہ کسٹڈی ءِ سی ٹی ڈی ءِ مردماں آیان ءَ اے اجازت نیست انت کہ آ مردماں مینٹلی ٹارچر بکنن یا فزیکلی ٹارچر بکنن۔ جج ءِ جند وت چشمدید گواہ انت کہ ہاں، بالاچ کورٹ ءَ پیش کنگ بیت، بلے آئی ءَ چہ باوجود بالاچ جنگ بیت۔ گڑا ادا چہ ظاہر بیت کہ اے عدالت، اے قانون ءَ چہ ہما کہ ہستیں سی ٹی ڈی ہستیں، آ برزا تریں، آ بالا تریں۔ ادا عدالت گوشدارگ نہ بیت، ادا قانون گوشدارگ نہ بیت۔ کہ شرکا نے کمشنر روڈ پر صبح 11 بجے تا شام 4 بجے بارش اور سردی میں عدالت کے سامنے دھرنا دے کر بیٹھے رہے، کیونکہ شہید بالاچ بلوچ کے لواحقین کی جانب سے کیچ بار کے صدر رستم جان گچکی اور وسیم بلوچ نے عدالت میں درخواست فائل کیا تھا۔ آج بروز ہفتہ عدالت میں پیشی اور درخواست پر بحث ہوا۔ جج نے بحث کے بعد فیصلہ محفوظ کر کے شام 4 بجے فیصلہ سنایا کہ لواحقین کی درخواست کے مطابق ایف I R درج کی جائے۔ فیصلے کے بعد دھرنے کے شرکا واپس مرکزی چوک دھرنا گاہ پر آ کر دھرنا جاری رکھا ہے۔ دھرنے میں بلوچ مسنگ پرسنز کے وائس چیئرمین ماما قدیر بلوچ اور ڈاکٹر شیلی بلوچ، شہید بالاچ بلوچ کے لواحقین، حق دو تحریک کے سربراہ مولانا ہدایت الرحمان، بی این پی کے مرکزی رہنماؤں ساجد ترین ایڈووکیٹ، ڈاکٹر غفور بلوچ، حق دو تحریک، بلوچ یکجہتی کمیٹی، بلوچ students action committee, B S Os, all parties catch, civil societies اور دیگر سیاسی تنظیموں کے مقامی رہنما اور کارکنان موجود تھے۔ جبکہ بلوچ یکجہتی کمیٹی کی کال پر آج ہفتے کو دوسرے دن بھی تربت میں مکمل شٹر ڈاؤن ہڑتال رہی، مارکیٹس اور مالیاتی ادارے بند رہے۔